الناس الكل، ان شاء الله تكونوا بخير، ان شاء الله تكونوا تبعتوا الفيديوهات الاخرين. دونك هذا الفيديو الثالث كما وعدتكم به. دونك خدمنا في الفيديو الاول تعرفنا ساعه قبل كل شيء على البروبابيليتي كلاسيك، دونك كل ما هو اورن تيراج وكلي تيب هذوكا. في الفيديو الثاني تعرفنا على البروبابيليتي كونديشنال. تو هنا بارتي اخرى من البروبابيليتي كلاسيك اللي هي الفاريابل الياتوار، والا نقصدوا بها ولا نقولوا لها زاد اليا نيميريك. نخدموا على اكزامبل باش تفهموني خير. دونك نعملوا اكزامبل، ناخذ باغ اكزامبل الاورن هذه. دونك فيها 4 بول بلانش نيميروتي -1 1 1 0، 3 boules noires numérotées 2 2 1 et 2 boules jaunes numérotées 1 et 1. Donc l'événement باش يعطيوه كيف ما يحبوه. مثلا لهنايا on tire simultanément 3 boules de l'urne. Donc alors لهنايا cardinal de oméga est égal. Donc l'urne en totalité قداش فيها 4 ou 5, donc ça fait 9. Donc et on tire simultanément, donc هنا combinaison parmi 9 on va tirer 3 boules. Donc là ça fait combien? 84 normalement. Mais من بعد شنو معناها اليا نيميريك ولا فاريابل الياتوار؟ دونك هو ينجم ياخذ الكاركتير اللي يحب عليه. مثلا شنو ينجم يكون؟ دونك باغ اكزومبل x هي la variable aléatoire ou elle a l'aléa numérique, par exemple, qui prend pour valeur, par exemple, donc qui prend pour valeur. Donc لهنا كان تلاحظ الأورن عطيتها لكم فيها لي كولور، فيها لو نيميرو. معناها نجم يخدم على لي كولور كاركتير كولور، والا نجم يخدم على الأرقام هذوك. Donc par exemple هنايا كان جاي يحب يخدم على لي كولور مثلا ينجم يقول لك qui prend pour valeur par exemple nombre des boules jaunes tirées à chaque tirage. مثلا ينجم يقول لنا nombre de boules par exemple nombre des boules blanches restantes à chaque tirage dans l'urne bien sûr. شنو آخر couleur nombre de fois ou par exemple هنا donc قلنا nombre de boules par exemple noires tirées, nombre de boules jaunes restantes. donc ينجم يخدم كيف ما يحبوا. باهي ينجم يخدم على لي كولور كيف ما هك، ينجم يخدم على لي نيميرو كيف ما هك. par exemple مثلا يقول لك اعطيني لهنا لا سو. Donc مثلا نقول لك x هي l'aléa numérique qui prend pour valeur la somme des numéros tirés à chaque tirage par exemple. Je mets les possibilités. Nombre de boules paires tirées par exemple. Donc juste هنا نعرف فيكم انه l'aléa numérique ينجم هو يختار كيف ما يحب. يعني نتعداو ليتاب ثانية. تو احنا كيف نخرجوا كيف يعطينا هو الاليا نيميريك شنو يطلب منا؟ يطلب منا لا لوا دو بروبابيليتي. نشوفوا مع بعضنا شنو معناها لا لوا دو بروبابيليتي. دونك كيف ما قلنا مع بعضنا اول حاجة باش يطلبها منا هي لا لوا دو بروبابيليتي دو اكس. شنو هما لي زيتاب؟ دونك ليتاب الاولى شنو اول حاجة تقول اكس x de oméga تسمى x de oméga. donc هذه x1 x2 etc. شنو هي x de oméga؟ هذه لي فالور اللي تنجم تاخذهم الx. donc هذولا x1 و x2 etc. donc هذولا les valeurs possibles pour x. ثاني حاجة باش نعملو pour tout i quel que soit i on calcule PI هي شنو هي؟ لا probabilité de x égale xi. معناها بطريقة أخرى باش نمشي نعمل تابلو باش نحط فيه هذول لي زيكس اي وهنا لي PI. دونك عندنا هنا لي فالور بوسيبل بور x. دونك عندنا هنا x1 x2 x3 etc. هنا on va calculer P1 P2
P3, ainsi de suite. Donc, ils ont la vérification fait le total de PI, donc la somme de PI égale à 1. Donc, généralement, je suis l'espérance. Généralement, on va calculer l'espérance, la variance et l'écart-type. On va voir les formules. Donc, espérance de X, je trouve la formule, c'est somme de X et Y fois PI. Donc, elle est espérance mathématique. La variance de X égale espérance de X au carré moins l'espérance de X, le tout au carré. Donc, elle est la variance. L'écart type, il y a sigma de X, c'est la racine de la variance de X. Donc, il y a écart type. Donc, généralement, qui j'ai un exercice فيه variable aléatoire, هذا المطلوب منا كالعادة نتعداو الاكزامبل باش تفهموا اللي نقول فيه هذا الكل. دونك لهنا باش نرجع نفس الاكزامبل نفس اللورنا اللي خدمنا عليها من الاول اللي هي دونك الاكزامبل باش ناخذ اللورنا اللي فيها 4 بول بلانش 3 بول نوار et 2 بول جون. هنا باش نخدم كان على لي كولور دونك با لا بين باش نحط لي نيميرو. دونك هذه الورن نتاعنا دونك الكل في الكل فيها 9 نفس التيراج اللي كونتيغ سيمultanément دونك 3 بول دونك كاردينال دو اوميغا ايغال سو 9 3 اللي هي ال 84 اللي حكينا عليها بكري كيف عطيتكم قلت لك راهو اللي نيميريك نجم يعطيها لي برشا حاجات كولور ولا نيميرو ولا اللي هو. دونك باش نخدموا على اكزامبل باغ اكزامبل هنا باش ناخذوا اكس هي لا فاريابل aléatoire associé au nombre des boules blanches restantes dans l'urne. Donc, là, x de oméga, donc premièrement, on a x de oméga. X de oméga, il y a les valeurs possibles qui peuvent prendre x. Donc, x, donc nombre de boules blanches restantes dans l'urne, une boule dans l'urne. Donc, dans l'urne, on tire 3 boules. 3 boules, donc nous 3 blanches, donc في الكا هذه تقعد لي وحده بركه. نجم نجبد 2 بلانش دونك يقعد لي 2. نجم نجبد لهنايا 3 بلانش دونك قلنا سي بون 3 بلانش دونك 1 باش نجبدو 2 بلانش دونك سي بون يقعدوا لي 2. شنو نجم نجبد اخر نجم نجبد بلانش بركه دونك يقعدوا لي 3 كيما نجم نجبد 3 بلانش دونك يقعدوا لي لهنايا دونك جبدنا 3 قلنا نجم نجبد ما نجبد حتى وحده بلانش دونك في الكا هذه يقعدوا لي لو 4 دونك ديزولي باهي نخرجوا لي بي اي تا P de x égale 1 هي la probabilité de tirer 3 boules blanches. Donc احنا ديما هو الفاريابل aléatoire associé au nombre de boules blanches restantes ولا l'événement en tire. Donc ماذا بيك ديما اربط الفاريابل نتاعك بالتيراج. دونك هنا 3 بول بلانش احنا كي نغزروا لها اليور نتاعو فيها البلانش وفيها اللي ماهمش بلانش. لي بلانش 104 واللي ماهمش بلانش 105. دونك 3 بول بلانش منك 4 باش يجبد 3 divisé par 84 donc égale à 4 sur 84. P de x égale à 2 هي la probabilité انه tirer 2 boules blanches. donc هو ديما يجبد في 3 donc نحكي له في ليفينمون لازم نحكي له على 3 donc الاخرى لازم تكون ماهيش بلانش. donc بلانش باغ ماهيش فيها نوار ولا جون ماهيش بلانش. donc اكوا تيغال من هناك ال 4 باش يجبد 2 وهناك ال 5 باش يجبد 1 le tout sur 84 اكوا تيغال هي 4 fois 2 4 fois 5 سامحني sur 84. donc اكوا تيغال هنا 4 c'est 4 2 donc c'est 4 2 c'est 6 hein. 4 c'est 6 donc égal à 30 divisé par 84. P de x égale à 3 هي la probabilité انه لهنا qu'il tire une boule blanche donc le 2 الاخرين يلزم يكونوا ماهمش بلانش donc blanche part une boule blanche donc parmi 4 ça fait 1 parmi 5 ça fait 2 donc divisé par 84 à quoi égal à 4 donc c'est 5 2 ça fait 10 donc il y a 40 sur 84. Et P de x égale à 4 égale la probabilité de tirer 3 boules
ماهمش blanche. Donc égal à C5-3 divisé par 84 اللي هي 10 sur 84. هذا الكل نحاول نحطوه في تابلو. Donc هنا les x et y وهنايا les pi. Donc نجم 1, 2, 3 et 4. 4 sur 84, 30 sur 84, 40 sur 84, لهنايا 10 sur 84. نجم تعمل vérification. Les sommes de PI égale à 1. نعاود نكتب التابلو اللي لقيناه. Donc هذولا les x et y هذولا les PI. Donc x هي 1, 2, 3 et 4. Donc 4 sur 84, 30 sur 84, 40 divisé par 84 et 10 divisé par 84. Donc نلاحظ هنا somme des PI égale à 1. باش نتعداو نكالكولو l'espérance de x. L'espérance de x شنو قال؟ قال somme des x et y fois pi. معناها normalement هي 1 fois 4 sur 84 plus 2 fois 30 sur 84 et plus 3 fois 40 sur 84 et plus 4 fois 10 sur 84. اخدمها تلقاها 2,66. Donc il y a l'espérance de x. La variance de x تقول formule هي espérance de x au carré moins l'espérance de x كلها au carré. À quoi égal هي somme de x et y au carré fois pi moins l'espérance de x اللي لقيناها احنا اللي هي 2,66 le tout au carré. Donc ça fait combien هذه؟ Somme de x y carré fois pi. Donc il y a 1 au carré fois 4 sur 84 plus 2 au carré fois 30 sur 84 et plus 3 au carré fois 40 sur 84 plus 4 au carré fois 10 sur 84 moins 2,66 au carré. Donc, حسب التقريب, la variance de x بتعطينا 0,59. Et l'écart type, اللي هي sigma de x, هي la racine de la variance de x, à quoi égale? Égale à 0,76 حسب الكالكول اللي عنا هذا. Donc, هذا كيف باش تخدمها à la main. باش نوريكم توا ميثود كيفاش تخدمها بالكالكولاتريس. دونك نعاود نكتب التابلو قدامي. دونك هذولا لي زيكس اي وهذولا لي بي اي. دونك عندنا 1 2 3 et 4. Donc 4 sur 84, 30 sur 84, 40 sur 84 et 10 sur 84. لهنايا كيفاش يتصب توا؟ اول حاجه باش نعملوها باش نصبوا التابلو. احنا في الستاتيستيك ناخذوا مود 1 1. في البروبابيليتي نعملو مود 1 0. دونك اول حاجه في الكالكولاتريس نعملو مود 1 0. باهي فما زوز انواع. دونك هنا في نبداو بالشارب ساعه. فما زوز انواع. فما الشارب العاديين ما فيهمش برشا اوبسيونات. دونك اش يتصب في الكالكولاتريس التابلو هذا. نورمالمون باش نصب الفاريابل الاولى اللي هي لي 1. بعد نعمل ستو باش نصب الفاريابل الثانيه اللي هي 4 sur 84. دونك نتوما كان تلاحظوا لهنا لي فالور الكل خديتهم اني كيف ما هما. ما عملتش سامبليفيكاسيون في البسط والمقام جوست باش كي نحطهم في التابلو يطلع لي كل فرد مقام. دونك با لا بين باش نكتب 4 sur 84 كي يبداو الكلهم عندهم نفس الدينوميناتور يكتب الكاتريزي. اذا ما عندهمش نفس الدينوميناتور يكتب كامل. باهي صابيناش الكاز الاول نولي هنا باش نتعدى الكاز الثاني. دونك نعمل ان بلس نعمل 2 ستو 30 ان بلس. Donc 3 stockage 40 1 plus وهنا 4 stockage 10 1 plus. Donc الكالكولاتريس تطلع لك افيشاج تحط لك فيه 4. علاش؟ خاطر احنا صبينا لهنا 4 كا. دونك 1 2 3 et 4. بالنسبه للناس اللي الكالكولاتريس الشارب اللي فيها اوبسيونات برشا هذيك جديده كيما نقولاني. دونك باش تعمل 1 في عود ستو تعمل اكس y تكتب ال4 وتعمل شونج. نفس الشيء دونك 2 xy 30 et change. دونك نفس الشيء اللي نكملهم الاربعه لي 4 كاز. كيفاش نحسب l'espérance de x؟ دونك l'espérance de x هي الاكس بار في الكالكولاتريس. دونك الاكس بار كانت تلاحظوا تلقاها فوق ال4 مكتوبه بالفيغ. اي حاجه مكتوبه بالفيغ نمشيو لها بالالفا ولا بالار سي ال. دونك هنايا هي الفا 4. احسبها. دونك صب التابلو نتاعك تلقى 2,66. معناتها تعمل الفا 4 ايغال تطلع لك ديريكتومون l'espérance de x. من بعد في الكالكولاتريس
عندنا اللي تعطيه لنا ديريكت هي ليكارتي دونك سيغما دو اكس. سيغما دو اكس تلقاها في الكالكولاتريس فوق السيس بالفير زاده سيغما اكس دونك باش نمشيو لها الفا 6 دونك اخدمها بالكالكولاتريس تطلع لك ايغال 0.79 دونك هذه سيغما دو اكس. باهي احنا شو نعرفوا انه سيغما دو اكس اكوا تيغال هي لا راسين دو لا فاريونس دو اكس ولا alors la variance de x égale à sigma de x le tout au carré. معناها la variance de x à quoi égale هي sigma de x قلنا le tout au carré donc باش نعمل alpha 6 هذيك sigma x au carré donc قداش باش تعطينا 0.59 donc هذه la variance de x. بالنسبة للكالكولاتريس كازيو دونك الأحسن نزيد نثبت فيها مليح وبعد نعملكم على فيديو وحدها دونك كيفاش تستعملها دونك ممكن نعمل كازيو للستاتستيك والبروبا مع بعضها فرد فيديو دونك تابعوني بقدرة ربي نعطيكم الحل الكل. باهي هيك نسميو كمان توا لا ليا نيميريك ولا لا فاريابل الياتوار مازالت بارتي صغرونا في البروبابيليتي هذيا ديسكريت اللي هي تسمى حاجه اسمها فونكسيون دي ريبارتيسيون. نتعرفوا عليها مع بعضنا شنو هي فونكسيون دي ريبارتيسيون. هي فونكسيون غراند اف définie من r à valeur dans 0 1 pour tout x on associe p de x inférieur ou égal à x. كالعاده نرجع للتابلو اللي خدمناه توا دونك التابلو اللي خدمناه فيه لي زيكس اي وفيه لي بي اي دونك هنا 1 2 3 et 4 donc 4 sur 84 30 sur 84 40 sur 84 et 10 divisé par 84. نتعلموا معنا شنو هي الفونكسيون دو ريبارتيسيون. مثلا كنقول كان يعطيني f de 1 f de 1 حسب كلامه هو هي لا probabilité de x inférieur ou égal à 1. ما تنساش انت ديجا الاكس دو اوميغا نتاعك هي يا اما 1 يا اما 2 يا اما 3 يا اما 4 ما عندوش حاجه غير هذول. دونك p de x inférieur ou égal à 1 دونك هي عندي كبرك لهنا خاطر اول حاجه عندي لهنا هي 1 دونك اكيد هي p de x égal à 1. p de x égal à 1 هي p1 اللي هي قداش 4 sur 84. باهي كي نتعداو ل f de 2 f de 2 هي p de x inférieur ou égal à 2 inférieur ou égal à 2 شنو فيها p de x égal à 1 ou bien x égal à 2 donc elle est égale à combien هي p1 plus p2 f de 3 مع بعضنا ترى هي p de x inférieur ou égal à 3 donc inférieur ou égal à 3 donc il y a 3 il y a 2 il y a 1 donc il y a p de x égale à 1 union x égale à 2 union x égale à 3 donc هنا كي نلاحظ هي p1 plus p2 plus p3 f de 4 f de 4 هي p de x inférieur ou égal à 4 donc pour les mêmes raisons que باش تجمعها هي p1 plus p2 plus p3 plus p4 donc somme des pi هذه égale à 1. par exemple ناخذ حاجه مش موجوده في الاكس دو اوميغا par exemple f de 5 ولا f de 6 f de 6 هي شنو هي la probabilité du x inférieur ou égal à 6 donc inférieur ou égal à 6 شنو هو هي au fait هي la probabilité de x égale à 1 union x égale à 2 union x égale à 3 union x égale à 4 donc ما عندوش حاجه اخرى معناها هذه هي شنو هي f de 4 donc كل ما نفوت الليميت donc اكثر حاجه اللي هنا تنجم تاخذها x دو اوميغا هي ال 4 donc f de 4 égale à 1 donc كل ما نفوت ال 4 راهي f égale à 1. ناخذ اصغر f de 0 par exemple هي la probabilité du x inférieur ou égal à 0 يعني عنديش هنا حتى égal à 0 x de oméga ما عنديش donc هذه هي la probabilité de l'ensemble vide égal à combien égal à 0 donc هذا l'événement impossible. نتعداو للريبريزونطاسيون بارامتريك نتاع الفونكسيون دي ريبارتيسيون donc كيف ما قلنا مع بعضنا باش نخدمو ريبريزونطاسيون جرافيك نتاع فونكسيون دي ريبارتيسيون. الفونكسيون دي ريبارتيسيون هي ديما لي فالور نتاعها ما بين الزيرو وال1 دونك نكبر ليشيل نتاعي دونك نخليها 1 هذيا لي فالور اللي خديتهم x دو اوميغا دونك هنا x دو اوميغا وهنا لي زيكس وهذولا ولا بيتيت x وهذيا غراند اف دو بيتيت x دونك لي فالور هما 1 2 3 et 4 معناش اخر قلنا قد ما هي الاكس دونك quel que soit x inférieur à 1 p de x ولا f de x
لقيناه إيجال 0. كيفاش نعملو لا ريبريزونطاسيون نتاع هذه؟ دونك انفيريور ستريكتومون à 1 هذول كلهم 0. نتعداو ما بين ال 1 و 2. دونك وقت اللي x supérieur ou égal à 1 inférieur strictement à 2 دونك لهنا كوم باش نقولو f ولا p2 x supérieur ولا x دونك هي entre 1 et 2 دونك هي p de x égale à 1 اللي هي f de 1. f de 1 قداش قلنا هي 4 sur ولا هي زاده اللي هي p1 égale à 4 sur 84 دونك مثلا هذه 4 sur 84 دونك من 1 ل 2 ouvert. نتعداو وقت اللي x تكون ما بين 2 و 3 دونك x supérieur ou égal à 2 inférieur strictement à 3 دونك f لهنايا هي f de 2 f de 2 à quoi égal هي قلنا p1 plus p2 donc à quoi égal هي 30 sur 84 plus 4 donc هي 34 sur 84 donc لهنايا باش نحطو donc 34 plus 84 donc حاجه كيف ما هكا مثلا 34 sur 84 اللي هي p1 plus p2 donc هذه f de 2 اللي بعدها نورمالمون باش تعطينا f de 3 f de 3 اللي هي donc نجمع p1 plus p2 plus p3 donc باش نلقاوها 74 sur 84 اللي هي p1 plus p2 plus p3 donc هذه f de 3 هذه f de 2 ولهنايا f de 1 donc باش تجينا في الاخر بالكل f de 4 باش نجمع لي PI الكل ça fait 1 كيفاش نعملو ريبريزونطاسيون تاعها donc من 2 ل 3 هي f de 2 من 3 لل 4 هي f de 3 et من 4 وانتي ماشي donc c'est 1 voilà donc الفونكسيون دي ريبارتيسيون باش نلقاوها اون اسكاليي حاجه كيف ما هكا. ينجم هو يعطينا في اكزرسيس الفونكسيون دي ريبارتيسيون معناها ريبريزونطاسيون جرافيك نتاعها ومنها هي باش نخرجو دي بي اي. باغ اكزومبل كي نحب نخرج يعني بي 2 اكوا تيغال شنو نعرفو لهنايا بي 2 هي اكوا تيغال هنا ماشي اف دو 2 موان اف دو 1. احنا نعرفو اذا كان هذه اف دو 1 هذه اف دو 2 دونك اف دو 2 هي بي دو 1 بي 1 بلس بي 2 معناها هي اف دو 1 موان اف دو 2 دونك ايغال ا بي 1 بلس بي 2 moins P1, علاش دونك هذو الاثنين مشيت نحاها ça fait 34 moins 4 sur 84 باش نعاودو نلقاو 30 sur 84 اللي لقيناها في التابلو. نفس الشيء كان حاجتو بالبي 3 كان حاجتو بالبي 4 دونك ان شاء الله تكون واضحه. دونك كي تسمعوا كملنا ان شاء الله البارتي هذه الاليا نوميريك دونك اللي يتعلق بالاكس دو اوميغا معناها واللوا دو بروبابيليتي calcul d'espérance, calcul de variance, calcul d'écart type et fonction de répartition. نتلاقاو ان شاء الله في الفيديو الجاي اللي فيه ان شاء الله اللوا بينوميال واللوا دو برنوي وهيك نكون ان شاء الله كملنا البروبابيليتي ديسكريت وقعدنا في البروبابيليتي يكونش البروبابيليتي كونتينيو وربي معاكم وبالتوفيق.